سلام بیننده عزیز، برنامه اخبار آزادی را تماشا دارید و من عبدالله اشرف هستم همراهتان. در برنامه امروز 6 ایون این موضوع ها را داریم. اولین پرواز مستقیم هواپیما میان جمهوری اسلامی ایران و تاجیکستان پس از توقف 6 ماه. قریب 80% جای نشست پر شد و خیلی انتظار ما 40-50 نفر بود. ستاد حالتهای فوق‌العاده ساکنان دهه آبی شفای ناحیه رودکی را به جای امن انتقال داد. زادگاه هم را دوست می‌دارم. جماعت خرد یهودیان بخارا میگویند از این شهر جای کوچ بستنی نیستند. از 3 تا 5 ایون در چند شهر اروپا از جمله ورشاو، بان و وینا پیکتی فعالان سیاسی و بلاگران و مخالفان تاجیک برگزار شد. آنها رهایی محبوسان سیاسی به گفتهشان و شکنجه آنها را در زندانها طلب کردند، ولی مقامات تاجیکستان پیوسته وجود محبوسان سیاسی و شکنجه در زندانها را رد میکنند. وایسیدین اودینایف فعال سیاسی تاجیک در خارجه در نامه به رادیوی آزادی نوشت آنها نسبت به آشوب در زندان شهری وحدت ناراضگی کردند. اودینایف میگوید در این زمینه به سازمان امنیت و همکاری اروپا و کمیسیون اروپا مراجعتنامه سپرده شد. دادستانی کل تاجیکستان ضد مدیر پیشین بخش حقوقی وزارت نقلیات پرونده جنایی باز کرده است. ظفر حفیظوف به آن متهم است که گویا بیش از 180,000 سامانی معادل 17,000 یورو پول شرکت هواپیمایی تاجیک ایر را از خود کرده باعث شده است که این شرکت در یک مرافعه دادگاهی در خارج شکست خورد. مسئولان شرکت تاجیک ایر میگویند او از کشور فرار کرده است. خبر دیگری مربوط به ساحه هوانوردی این است که پس از توقف چند ماه امروز 6 ایون پروازهای مستقیم میان تاجیکستان و ایران دوباره برقرار شدند. امروز شرکت وارش ایرلاینز ایران مسافران را از شهر مشهد به دوشنبه و از دوشنبه به مشهد برد. بعد قطع شدن پروازهای شرکت آسمان ایر ایران در خط سیر دوشنبه مشهد و با مشکل مالی روبرو شدن شرکت تاجیک ایر از تاجیکستان دیگر یگان پرواز به سمت ایران انجام نمیشد و این همه کار و خرج مسافران را زیاد کرده بود. نخستین پرواز بین المللی هواپیمای شرکت وارش ایرلاینز از مشهد به دوشنبه پروازهای مستقیم میان تاجیکستان و ایران را بعد تأخیر 8 ماه برقرار کرد. هواپیمای این شرکت نزدیک ظهر پنجشنبه 6 ایون حامل تقریبا 90 مسافر از مشهد به فرودگاه بین المللی دوشنبه فرود آمد. قریب 80% جای نشست پر شد و خیلی انتظار ما 40-50 نفر بود ولی خارج از انتظار شد. خیلی استقبال خوب است. خیلی من تشکر میکنم اول از حکومت تاجیکستان، از حکومت جمهوری اسلامی ایران، از هواپیمای کشوری تاجیکستان. در میان مسافرانی که پس از توقف 8 ماه مستقیم به ایران سفر می‌کردند، تیم منتخب زیر 20 ساله فوتبال خرد تاجیکستان بود. این تیم برای شرکت در قهرمانی فوتبال آسیا و شهر تبریز ایران سفر داشتند. در طول قطع بودن پروازهای مستقیم از ایران به تاجیکستان، مسافران دو کشور در راه سفر با علت تا حدود 24 ساعت طول کشیدن اذیت می‌دیدند. آنها با استقبال از فعال شدن پروازهای مستقیم هواپیماها میان این دو کشور میگویند: عذاب کشیدیم، دیر رفتیم، در ترکیه قد رفته گفتیم 5-6 ساعت راه ایستادیم در اونجا ایرپورت. قبل رفتیم، خرچم زیاد بود. تقریبا 3 برابر هزینه پرداخت می‌کردند مسافرین. یعنی یه چیزی حدود 10,000 سامانی هزینه براشون برمی داشت، در صورتی که الان هولوش 3,800 سامانی حدوداً هزینه برمی داره برای مسافر. مسافران ایرانی که از طریق مسیر مستقیم هوایی به دوشنبه رسیدند، احیای دوباره پروازها را گرمشوی دوباره مناسبت‌های میان تاجیکستان و ایران می‌دانند. امیدواریم این رابطه ها هر روز بیشتر شود. ایرانی های زیادی هستند که خواستار این هستند که از کشور شما دیدن کنند. ما هم زبان هستیم، ما هم فرهنگ هستیم، هم سنن هستیم. مردم ما بسیار خرسند می شوند که باز بیان به این کشور دیدن کنند. همچنین شما بیشتر بیایید به کشور ما و اونجا رو ببینید.
ما دوست و برادر هستیم و جز این چیزی انتظار نیست که از دوستی و برادری که روز به روز استحکام بیشتر باشد. қаблан аз ҷониби эрон парвозҳо ба самти душанберо ширкати ҳавопаймоии осмон эйр анҷом медод, аммо бо иллати коҳиши даромади молӣ ин ширкат дар моҳи сентябри соли гузаштаи 2018 парвозҳояш ба тоҷикистонро қатъ кард. аз ҷониби тоҷикистон ширкати тоҷик эйр иҷозаи парвоз дар самти тоҷикистону эронро дорад, аммо низ ин ширкат мувоҷиҳи мушкилоти молӣ аст. ширкати эронии вориш эйрлайнс ки дар муддати кӯтоҳ муҷаввизи парвоз дар самти машҳад душанбеи машҳадро ба даст овард, ширкати хусусии навтаъсис аст. тӯли як соли ахир фаъол шудааст ва он ҳам парвозҳои дохилии кишварашро то ин вақт анҷом медод. ҳоло ин ширкат 5 ҳавопаймои тамғаи боинг 737-300 ва боинг 737-500ро дар ихтиёр дорад ва барои хариди боз 2 тайёраи дигар дар гуфтугӯ ҳастанд. муҳсини меҳрдод, як табъаи ҷумҳурии исломии эрон, дар ростои ихроҷ аз тоҷикистон қарор дорад. қарори додгоҳ дар бораи ихроҷи ӯ аллакай содир шудааст. ӯ 15 соли ахир дар душанбе зиндагӣ мекард ва аз даромади касби акосӣ зиндагиашро пеш мебурд. чаро муҳсини меҳрдодро тоҷикистон мехоҳад ихроҷ кунад ва барои чӣ ӯ ба зодгоҳаш эрон бозгаштан намехоҳад? амриддин олимов гузориш медиҳад. муҳсини меҳрдод аз мақомоти тоҷик тақозо дорад ки қарори ихроҷашро бекор кунанд. бар асоси қарори додгоҳ меҳрдод бояд ҷарима ва аз тоҷикистон ихроҷ шавад. من تقاضام اینه که این قراری که برای من صادر شده توسط سود نایب شاه منصور لغو بشه یا حداقل دیپورتش، چون حقیقتا من نمیتونم برگردم و نمیخوام برگردم. қарори додгоҳи ноҳияи шоҳ мансур дар бораи ҷарима ва ихроҷи муҳсини меҳрдод рӯзи 29 май содир шуд. мақомоти тоҷик ӯро дар нақси қоидаи будубош гунаҳгор медонанд, аммо меҳрдод инро рад мекунад. خونه رو عوض کردم، یک کوچه پایین‌تر رفتم. بعد از اینکه مثلا کوچیدم، بعد 2 روز 3 روز بعد 3 روز بعد 20 کوچیدم، 23 می در زدن و پاسپورتمو گرفتن، گفتن که شما نروشنی داری، خطا کردی و بیا میگراسیونی. رفتم همونجا که برام یک قرار صادر کردن، منو فرستادن سود. ба гуфтаи мақомоти тоҷик муҳсини меҳрдод бояд аввал худро дар ҷои нав ба қайд мегузошт ва сипас ҷои зисти қаблиашро тарк мекард. масъулини хадамоти муҳоҷират қарори додгоҳро дуруст медонанд. меҳрдод мегӯяд аз болои қарори додгоҳ ба додгоҳи шаҳри душанбе шикоят бурдааст. ин шаҳрванди эрон 14 соли охир дар душанбе акос будааст. یک کمی مثلا منصفانه تر روی این قضیه فوکوس کنن، ببینن من یه جنایتی نکردم، به صورت عمدی هم من نیومدم برم مثلا خونه عوض کنم و سراغمو ندم. تا حالا هم هیچ خطایی نداشتم، هیچ کس هم من شکایتی نداشته، سر هیچ کس هم کلا نذاشتم، بیزینس بیجا هم نکردم. муҳсини меҳрдод мегӯяд наметавонад ба эрон баргардад. والا حقیقتش من آخرین باری که سال 2009 رفتم ایران برای کار چاپ عکس، تو همون فرودگاه مشهد منو گرفتن، وزارت اطلاعات ایران. بعد بازداشت بودم اونجا تو بازداشتگاه وزارت اطلاعات ایران. به خاطر همین خوف دارم. дар тоҷикистон бино ба омори расмӣ ҳудуди 3000 паноҳҷӯ зиндагӣ мекунад ки дар байни онҳо шаҳрвандони афғонистон, эрон, ироқ ва украина ва ӯзбекистонанд. афроди огоҳ мегӯянд шаҳрвандони хориҷӣ ва ҳам паноҳандагон тоҷикистонро ҳамчун пул барои рафтан ба кишвари савум истифода мебаранд. бинандагони азиз, ҳамкорони мо дар шаҳри душанбе қазияи муҳсини меҳрдодро дар додгоҳи истинофӣ пайгирӣ мекунанд ва дар нашрҳои минбаъда дар ин бора бароятон гузориш хоҳем дод. ситоди ҳолатҳои фавқулода ҳудуди 20 хонавода сокинони деҳаи оби шифои ноҳияи рӯдакиро ба ҷои амнтар ба мактаби назди деҳа интиқол дод. таи 2 рӯзи ахир онҳо дар бинои мактаб бо ҷои хобу ғизо таъмин карда шуданд. дар ин бора сардори ситоди ҳолатҳои фавқулодаи ноҳияи рӯдакӣ Фазлиддин Назарзода рӯзи 6 июн хабар дод. сели шаби 1 июн дар маҷмӯъ 8 манзил ва таҳхонаро дар деҳаи оби шифо зери об гузошт. сокинон бо кӯмаки маъмурони кумитаи ҳолатҳои фавқулода 2 рӯз боз аз дохили манзил ба ҳавлиҳояшон обу лой мекашонанд. сел кори мактаби ибтидоии деҳи оби шифоро ки дар он 800 хонанда таҳсил мекард қатъ кард.
کودکان مجبور شدند روز 3 ایون تحصیل را در مکتب نوبنیادی دهه ادامه دهند. در پایان سالهای اتحاد شوروی بسیاری از یهودی تباران محل سکونت تاریخی خود شهر بخارا را ترک کردند. یک گروه بزرگ آنها به اسرائیل و باقی به کشورهای گوناگون عالم مثل امریکا و آلمان کوچ بستند. اما یک جامعه خرد یهودی تباران که در بخارا باقی ماندند تاریخ و فرهنگ و رسم و آیین خود را تا به حال حفظ کردند. گزارش تلویزیونی نستایش وریم را در این باره همکارم مومن احمدی تقدیم می‌کند. بخارا یکی از شهرهای اصلی در شاهرای باستانی ابریشم محل سکونت پیروان دین‌های گوناگون بود. در 1500 سال گذشته جامعه رونق یافته یهودیان را داشت. حالا کمتر از 500 نفر ماندند. من بخارا را دوست می‌دارم. اینجا به دنیا آمدم و آن را به هیچ چیز عوض نمی‌کنم. اینجا در سرزمین مسلمان نشین زمان هزاران یهودی در کنار مسلمانان زندگی می‌کردند. این یکی از قدیمترین کنیسه‌های یهودیان در آسیای مرکزی است. 420 سال دارد. بسیاری از یهودیان بخارایی که تاجیکی گپ میزنند در عهد شوروی سابق از ازبکستان رفتند. در سالهای 70، 80، 90 بسیاری از یهودیان بخارایی با سبب سیاست‌های ضد یهودی اتحاد شوروی زادگاهشان را ترک کردند. با کمتر شدن تعداد یهودیان غذای سنتی کوشر هم کمتر می آید و برای همین آن را از تاجیکستان وارد می کنند. در کنیسا آثار باستانی و گرانبهای را نگه می دارند. ما اینجا صحیفه های تورات را داریم. این یکی از قدیم ترین ها و بیشتر از 1000 ساله است. ازبکستان به صحیفه ها مقامی آثار فرهنگی داده است. ابراهیم اسحاقوف یکی از آن یهودیان بخارایی است که مانده است و می‌فخرد که تاریخ یهودیان را به دیگران می‌رساند. تصور کنید چی میشد اگر اینجا کنیسه نبود یا من نبودم. شما هیچ چیز را نمی‌آموختید، مگر نه؟ اینها تاریخ و عنعنه ها هستند. ولادیمیر پوتین پرزیدنت روسیه و سی جینپینگ رئیس جمهور چین به تماشای پنده ها به باغ جانورانی مسکو رفتند. ژوئی و دین جفتی پنده ها را رئیس جمهور چین به روسیه تقدیم کرده است. اثنای زیارت پوتین و سی جینپینگ رفتار پنده ها هیچ تغییر نیافت و ژوئی و دین به خوردن سبزی و پارچه های بمبوک ادامه دادند. خرامان بقازاده دوام می‌دهد. پنده 3 ساله ژوئی از ولایت چینی سیچوان از ته دل سبزی میخورد. این خرس بچه هنوز بیخبر است که مهمان‌های کلان به دیدنش میآیند. پرزیدنتان روسیه و چین ولادیمیر پوتین و سی جینپینگ شام چهارشنبه بعد انجام مذاکرات در کرملین به باغ جانوران مسکو رفتند. رهبر چین به این باغ 2 پنده عظیم را تقدیم کرده است، ولی در نوبت اول مهمان‌های بلندپایه را نه جانوران نادر بلکه شاگردان مکتب‌های چینی پیشواز گرفتند. پرزیدنت روسیه به آنها پیشنهاد کرد که نخست برای دیدن پنده روند. به نظر می رسد که برای ژوئی سبزی خوری نظر به دیدن پوتین و جینپینگ و شهردار مسکو سرگئی سبیانین مهمتر بود. خرس نخواست که خود را در نزد مهمان‌های بلندپایه نمایش دهد و هوشش به شاخه‌های بمبوک بند شد. رهبران بعد این به صحبت کودکان رفتند. مکتب بچه ها مهمان های بلندپایه را با شادی پیشواز گرفتند. هر نفر میخواست با آنها عکس برداری کند. یک دخترچه از پوتین خواست که او را به دستش بگیرد. در همین حال در خانه همشفت ژوئی دوگانه و همسفرش دین هم مشغول سبزی خوری بود. جفت خرس ها را آخر ماه اپریل سوار یک هواپیما به باغ جانوران آوردند. در آغاز این 2 پنده از مرحله ضروری عبور در فرودگاه ژوکوفسکی گذشته دوام 1 ماه بعد این در خانه نوشان باغ جانوران مسکو در کرانتین بودند. به نظر می رسد که دین در این مدت به سبزیجات روسی خیلی عادت کرده است. برای تماشابینان دیگر الک از 6 ایون امکان دیدن پنده ها فراهم می آید، ولی شتاب کردن شرط نیست، چون که خانه نو در مسکو به ژوئی و دین به مدت 15 سال به اجاره داده شده است. این مطلب آخرین برنامه امروز بود. تا ملاقات بعدی، خدا نگهدار.